محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾ ചൊല്ലിയ 400-ലധികം സ്വലാത്തുകൾ അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ. ചൊല്ലിയ സ്വലാത്തുകളുടെ സവാബ് ഹബീബായ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹുവേ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റബ്ബേ. സുറാത്ത് പാലത്തിലെ ഇരുട്ടാകുന്ന സുറാത്ത് പാലത്തിൽ വെളിച്ചമാണല്ലോ റബ്ബേ. ഹബീബായ തങ്ങളുടെ പേരിലുള്ള സ്വലാത്ത്, ആ ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് സുറാത്ത് പാലം വിട്ടുകടന്ന് സ്വർഗത്തിലെത്തുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ ഒരുമിച്ച് കൂടിയ ഞങ്ങളെല്ലാവരെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ മേഖലകളിൽ ഞങ്ങൾക്ക് നീ വിജയം നൽകണേ റഹ്മാനേ. ടെൻഷനുകൾ നീ മാറ്റിത്തരണേ റബ്ബേ. കടങ്ങൾ നീ മാറ്റിത്തരണേ. കടങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. വീട് പണി നടക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ, പൂർത്തീകരിക്കാനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഹൃദയത്തിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ നല്ല ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ അതൊക്കെ നീ നിറവേറ്റി തരണേ റഹ്മാനേ. സാമ്പത്തികമായി പ്രയാസം അനുഭവിക്കുന്നവര് അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ടെല്ലാം നീ പരിഹരിച്ചു കൊടുക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, സ്വലാത്ത് സകലമായ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരമാണല്ലോ സ്വലാത്ത്. ഇരുലോക വിജയങ്ങൾക്ക് കാരണമാണല്ലോ റബ്ബേ സ്വലാത്ത്. ആവശ്യങ്ങൾ പൂർത്തീകരിച്ച് കിട്ടാനെന്നാണല്ലോ സ്വലാത്ത്. എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത പ്രതിഫലമുള്ള, എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത അത്രയും മഹത്വമുള്ളതാണല്ലോ സ്വലാത്ത് റബ്ബേ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ 400 സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ റബ്ബേ നീ ഏറ്റെടുക്കണേ റബ്ബേ. മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണം റഹ്മാനേ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് 100 സ്വലാത്തും കൂടി ദിവസം ചൊല്ലുന്ന 500 സ്വലാത്ത് പൂർത്തീകരിക്കാൻ കഴിയും. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് നമ്മളൊക്കെ രക്ഷപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. നല്ല നിയ്യത്ത് വെച്ച് എന്താണോ നിങ്ങളുടെ ആവശ്യങ്ങൾ, നിങ്ങളുടെ ഇഖ്ലാസും ആത്മാർത്ഥതയും ഖുശൂഉം ഒക്കെ അനുസരിച്ചിരിക്കും അതിന്റെ ഉത്തരം കിട്ടല്. ആത്മാർത്ഥതയോട് കൂടി നല്ല ഇഖ്ലാസോട് കൂടിയിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ചൊല്ലുക. എന്തുദ്ദേശം ഉണ്ടെങ്കിലും നിങ്ങൾ തന്നെ ചൊല്ലിക്കോളൂ, നിങ്ങൾ തന്നെ നിയ്യത്ത് വെച്ചോളൂ. അതിന്റെ ഉത്തരം നിങ്ങൾക്ക് തന്നെയാണ് കിട്ടാനുള്ളത്. ഒരാളോടും പറയാനും ഒരുപാട് ആൾക്കാർ അനുഭവങ്ങൾ പറയാറുണ്ട്. ജോലി ഇല്ലാത്തവര്, വീട്ടിലെ പ്രശ്നം, ഭാര്യയുമായ പ്രശ്നം, ഭർത്താവിന്റെ പ്രശ്നം, കൊടുത്ത പൈസ കിട്ടാനുള്ളവര്, രോഗികള്, ഒരുപാട് ആൾക്കാർ വാട്സപ്പിലൊക്കെ മെസ്സേജ് അയക്കാറുണ്ട്. ആരെയും എടുത്തു പറയുന്നതല്ല, അതിന്റെ ഒക്കെ റിസൾട്ടാണ് ഇങ്ങോട്ട് ഞാൻ പറയുന്നത്. നിങ്ങളെ ആവശ്യം എന്താണെന്ന് മനസ്സിൽ കരുതി ആത്മാർത്ഥതയോട് കൂടിയിട്ട് നിങ്ങൾ ചൊല്ലിക്കോളും. അതിന്റെ ഫലം നിങ്ങൾക്ക് തന്നെയാണ് കിട്ടാനുള്ളത്. അത് നിങ്ങൾ തന്നെ മനസ്സിൽ വെച്ചാൽ മതി. ഇൻഷാ അല്ലാഹ് ആവശ്യക്കാരൊക്കെ എന്ത് ആവശ്യം ഉണ്ടെങ്കിലും മനസ്സിൽ കരുതി ആത്മാർത്ഥതയോട് ചൊല്ലിക്കോളും ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിശുദ്ധമായ ഈ വഖത്തുൽ മുകറമയുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട്, നിങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എന്ത് നല്ല ഉദ്ദേശങ്ങളാണോ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തരട്ടെ. വിഷമങ്ങളൊക്കെ തീർത്തു തരുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على اللهم صل على سيدنا وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അൽഹംദുലില്ലാ. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് തന്ന സമയം, ആരോഗ്യം, സമ്പത്ത് എല്ലാം ചെലവഴിച്ച് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ 500-ലധികം സ്വലാത്ത് ചൊല്ലാൻ, അതല്ലെങ്കിൽ അത് കേൾക്കാൻ ഭാഗ്യം ലഭിച്ചവര് സാധിച്ചവരാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങൾ വെച്ചുകൊണ്ടാണ് പങ്കെടുത്തത്, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതെല്ലാം എളുപ്പമാക്കി തരുമാറാകട്ടെ. എല്ലാവിധ ആഫത്തുകളും, മുസീബത്ത്, ഇടങ്ങേറുകൾ, പൈശാചികമായ ഷർറുകൾ, തട്ടുമുട്ടുകൾ, തടസ്സങ്ങൾ എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നീക്കി റാഹത്തും സന്തോഷവും ദാനം ചെയ്യട്ടെ. ഹലാലായ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പൂർത്തീകരിച്ച് തരുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെയും ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തുകൊണ്ടൊക്കെ എന്തെല്ലാം ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളുണ്ടോ അതൊക്കെ അല്ലാഹു പൂർത്തീകരിച്ച് തരുമാറാകട്ടെ. തടസ്സങ്ങൾ അല്ലാഹു സുബ്ഹാനഹു നീക്കി തരുമാറാകട്ടെ. അതുപോലെ മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്ന്, അസൂയകളിൽ നിന്ന്, ചതിയന്മാരുടെ ചതികളിൽ നിന്ന്, പൈശാചികമായ ഷർറുകള്, കണ്ണേറ്, നാവേറ്, സിഹ്ർ, അതുപോലെയുള്ള എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കാവല് നമുക്ക് നൽകുമാറാകട്ടെ. ആർക്കെങ്കിലും അത്തരത്തിലുള്ള പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുണ്ടെങ്കിൽ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, അതിനുവേണ്ടി സമയം കണ്ടെത്തിയതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ലൈക്ക് അടിച്ച് ഷെയർ ചെയ്ത് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയതിനൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതെല്ലാം നീക്കി റാഹത്തുള്ള സന്തോഷകരമായ ജീവിതം നയിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ, അഭിമാനത്തോടെ, റാഹത്തോടെ, സന്തോഷത്തോടെ, അല്ലാഹുവിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആരോഗ്യവും ആഫിയത്തും ഇസ്സത്തും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് എല്ലാവർക്കും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മുടെ ബന്ധങ്ങളില്, കൂട്ടുകുടുംബങ്ങളില്, മാതാപിതാക്കള്, ഭാര്യ, മക്കള്, അതുപോലെ ആരൊക്കെയുണ്ടോ അവരുടെയും നമ്മുടെ എല്ലാവരുടെയും ജോലിയിലും, ഇൽമിലും, കുടുംബ ജീവിതത്തിലും, സമയങ്ങളിലും, ദാമ്പത്യ ജീവിതത്തിലും, സർവ്വ മേഖലകളിലും, ബിസിനസ്സിലും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഒരുപാട് ഖൈറ്, ബറക്കത്ത് എല്ലാം ഏറ്റി തരുമാറാകട്ടെ. സാമ്പത്തികമായി പ്രയാസം അനുഭവിക്കുന്നവർ സ്വലാത്തിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈറായ ഹലാലായ ഫത്ഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല തുറന്നു തരുമാറാകട്ടെ. മാനസികമായി ഒരുപാട് തളർന്നു നിൽക്കുന്ന സഹോദരിമാരുണ്ട്. പലരും വാട്സാപ്പിലൊക്കെ പറഞ്ഞവരുണ്ട്, വിസക്ക് വന്നവരുണ്ട്. വിസക്ക് വന്ന് ചതിച്ചിട്ട് പൈസ വാങ്ങി വെച്ചിട്ട് ജോലിയും കൊടുക്കാതെ പ്രയാസപ്പെടുന്നവർ, അല്ലാഹുവേ ഖൈറായ ഫത്ഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. കൊടുക്കാനുള്ളവർക്ക് കൊടുക്കാനുള്ള മനസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനെ.
അതുപോലെ കുടുങ്ങിയ ഒരുപാട് സഹോദരന്മാർ സഹോദരിമാരുണ്ട്. അള്ളാഹു അതിൽ നിന്നൊക്കെ അവര് കരകയറ്റി കൊടുക്കണം റഹ്മാൻ. ഒരുപാട് പ്രതീക്ഷയോടെ സകലമായ പ്രശ്നങ്ങൾക്കും പരിഹാരമായ സ്വലാത്ത് അതിന്റെ മജ്‌ലിസ് പങ്കെടുക്കാൻ, അതിനെ പ്രോത്സാഹിപ്പിക്കാൻ, അതിനുവേണ്ടി ഷെയർ ചെയ്തവരുണ്ട്, ലൈക്ക് ചെയ്തവരുണ്ട്. അതൊക്കെ റബ്ബേ അർഹമായ പ്രതിഫലം നീ നൽകണം റഹ്മാനെ. ആരൊക്കെ ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചവരുണ്ടോ അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ, മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ടോ, അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിൽ അതിന്റെ മിസ്ല സവാബിന് നൽകണം റഹ്മാനെ. അവരുടെയും നമ്മുടെയൊക്കെ ഖബർ റബ്ബേ നീ സന്തോഷത്തിലാക്കണം അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണം റബ്ബേ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹു നമ്മുടെ ആഖിബത്തിൽ നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. ഈമാൻ നീ സലാമത്താക്കി തരണം റഹ്മാനെ. പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, അപകട മരണങ്ങൾ, ആക്സിഡന്റ് പോലത്തെ മരണങ്ങൾ പോലത്തിന് തൊട്ട് നീ കാക്കണം റഹ്മാന്. തിരിച്ചറിയാതെ റോഡിൽ ചിന്നിച്ചിതറി കിടക്കുന്ന ഒരു മയ്യത്താക്കല്ല റബ്ബേ. അനാഥമായി കിടക്കുന്ന മയ്യത്തുകളാക്കല്ല റഹ്മാന്. മരണം ഹൈറാകുന്ന സമയം ഈ ഭൂമിലോകത്തിൽ കരഞ്ഞുകൊണ്ട് വന്ന ഞങ്ങൾ അല്ലാഹു ഈ ഭൂമിയിൽ നിന്ന് പിരിഞ്ഞു പോകുമ്പോൾ പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് കാമിലായ ഈമാനോട് കൂടി അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ മരണം പോലെ പുഞ്ചിരിച്ചുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹുവേ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണം റബ്ബേ. പാപികളാണ്, ദോഷികളാണ്, ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത ചെറുതും വലുതുമായി രഹസ്യമായിട്ടും പരസ്യമായിട്ടും ചെറുതും വലുതൊക്കെ ആയിട്ട് ചെയ്തു പോയിട്ടുണ്ട്. അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഗഫാറും റഹീമുമായ റബ്ബേ ഞങ്ങളുടെ സർവ്വ പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണേ റബ്ബേ. ഈ റമളാനിന്റെ വക്കിലെത്തി ഞങ്ങൾ ഒരാളെ നീ മരിപ്പിക്കല്ല റബ്ബേ. റമളാനിലേക്ക് ഞങ്ങളെ നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഹൃദയം നീ നന്നാക്കി തരണം അല്ലാഹ്. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. നീറുന്ന പുകയുന്ന പ്രശ്നങ്ങളെ കൊണ്ട് സഹോദര സഹോദരിമാരെ പ്രവാസ ലോകത്ത് കഴിയുന്നവരുണ്ട്. പല ജാതി വിഷയങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട് ജോലി സംബന്ധമായി ജോലി പിരിച്ചുവിട്ടത്, ചതിച്ചത് കൊണ്ട് അങ്ങനെ ഒരുപാട് വിഷയങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒത്തിരി സഹോദര സഹോദരിമാരടക്കമുണ്ട്. അല്ലാഹു അവർക്ക് നിന്റെ ഇസ്മുകളും മറ്റും ചൊല്ലി മുമ്പോട്ട് വളരെ പ്രതീക്ഷയോടുകൂടി പോകുന്നവരാണ്. അല്ലാഹു നീ കൈവടിയില്ല റബ്ബേ. ആര് കൈവടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവടിയില്ല റബ്ബേ. ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഖൈറിന്റെ ഫതഹ് നീ തുറന്നു തരണേ റഹ്മാൻ. ക്ഷമ നൽകണേ റഹ്മാൻ. ക്ഷമ നീ നൽകണേ റഹ്മാൻ. അല്ലാഹുമ്മ റബ്ബനാ آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم واتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله سبحانه وتعالى കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ. പങ്കെടുത്തവർ, ലൈക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിങ്ങൾ നൽകിയ ഓരോ പ്രവർത്തനവും കബൂലാക്കട്ടെ, അർഹമായ പ്രതിഫലം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.